بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، السلام علیکم۔ میں ہاں تہاݙا خادم غلام اکبر سہرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دامان۔ اڄ ساݙے کٹھے مہمان سابق صدر تحصیل تونسہ، پی ٹی I دے ٻہوں جیالے، ٻہوں اچھے رہنما، ساݙے کٹھے پیارے دوست سردار شہزاد کھوسہ صاحب موجود ہن۔ دوستو، شہزاد کھوسہ صاحب جانی پہچانی ہستی ہے، تساں ڄاݨدے وے، کہیں تعارف دے محتاج نہیں۔ یونین چیئرمین دا الیکشن لڑین، پی ٹی I دی ٹکٹ دے اتے ون کیتے نے۔ اور اے نواں الیکشن جیڑھا تھیا، سردار عثمان خان بزدار صاحب ایم پی اے صاحب بݨے ہن، بھرپور کیمپین چلائی آنے الیکشن دے دوران۔ ہر بندے کنے ڳئن، چھوٹے وݙے بندے کنے ڳئن، ووٹ منگے نے۔ اوندے وچ ایم پی اے سردار عثمان خان بزدار بݨے ہن، ایم این اے خواجہ شیراز صاحب بݨے ہن، اور سردار عثمان خان وزیر اعلیٰ پنجاب وی بݨے ہن۔ سردار عثمان خان دے قریبی ساتھی ہن اور بڑیاں محبتاں ہن، تعلق ہا، دوستی ہئی۔ لیکن سی ایم بݨݨ دے بعد پتہ نہیں کیڑھی ڳالھ تھئی ہے جو شہزاد بھائی تے عثمان خان دے وچ دوریاں تھی ڳئن۔ اڄ ایہا ڳالھ شہزاد بھائی کنے پچھسوں کہ او کیڑھی ڳالھ ہئی جیندے وچ اے ناراضگی تھئی ہے تے تساں ہک ٻئے کنے دور تھی ڳئے وے۔ تساں بڑی وفا کیتی ہے، تساں ٻہوں ساری انہیں the work کیتی ہے۔ جب کنے اتنا خاص کوئی الیکشن اوں دوران نہ نظردا جو سردار عثمان خان جیت ونڄن ہا، تہاݙی محنت دے نال ٻہوں ون کیتے نے، ٻہوں اچھے ووٹ ملین۔ ایں دوری دی وجہ اساں ضرور پچھسوں اڄ شہزاد بھائی کنے۔ آؤ دوستو، گفتگو کرینے شہزاد بھائی دے نال۔ جی شہزاد بھائی۔ مہربانی اکبر جی۔ سب توں پہلے تاں میں تہاݙا شکریہ ادا کرنا کہ تساں اے ٹائم ݙتے، اپݨا قیمتی ٹائم، موقع ݙتے گپ شپ کرݨ دا، دوستیں نال گپ شپ کرݨ دا۔ تے تہاݙی ایں کاوش کوں وی میں سلام پیش کرنا کہ الحمدللہ تساں ہک اچھی ایں وسیب واسطے، ایں علاقے واسطے ہک اچھی کاوش ہے جیندے وچ تہاݙا ہک کردار ہے الحمدللہ، اور ٻہوں اچھا رسپانس وی تہاݙے ایں چینل کوں ملدا پئے، کیونکہ دوست ایکوں پسند کریندے پئن تہاݙے ایں پروگرام کوں۔ ماشاءاللہ۔ تے ݙوجھی ڳالھ، تہاݙا جیڑھا سوال ہے، جی۔ اکبر بھائی، دوریاں جیڑھیاں ہن او مطلب قطعاً ایں کوئی نہیں کہ ذاتی انا دے اتے یا ذاتی بنیاد دے اتے۔ جی۔ الیکشن آیا جیڑھے ویلے 2018 دا۔ جی۔ اوں ویلے سردار عثمان خان مسلم لیگ نون وچ ہن۔ بالکل، ہاں۔ تے الیکشن جیڑھے ویلے اناؤنس تھیا، ول عثمان خان تہاݙے اپݨا سرائیکی حوالے دے نال او ہک بݨیا، جی۔ اوندے حوالے نال او آ ڳئے ہن پی ٹی I دے وچ۔ جی۔ تاں اساں انہاں کوں welcome کیتا۔ جی۔ ساݙی مطلب ہے کہ اوں ویلے وی اے ڈیمانڈ جیڑھی ہئی، او سارے دے سامݨے ہک جلسہ تھیا تہاݙے سامݨے، جی۔ عمران خان دا۔ جی۔ اساں اوں جلسے دے وچ وی خواجہ صاحب ہک ڈیمانڈ پیش کیتی ہے عمران خان کوں۔ اوں ویلے عمران خان وزیر اعظم کوئے نہ، اقتدار کوئے نہ۔ جی۔ لیکن اوں ویلے وی او ڈیمانڈ ہئی، ظاہری ڳالھ ہے، لوکیں دی ڈیمانڈ ہے، جی۔ لوکیں دی خواہش ہے۔ جی۔ اوں عوامی نمائندہ ہمیشہ لوکیں دی خواہش اور لوکیں دی ڈیمانڈ نال ہی ٹردا رہندے۔ بالکل۔ تاں او ڈیمانڈ، او مطالبہ خواجہ صاحب اتھاں اوں جلسے وچ وی پیش کیتا۔ جی۔ تاں او ساݙا ہکو مطالبہ ہے کہ تونسہ کوں ضلع بݨاؤ۔ تونسہ کوں ضلع بݨاؤ۔ وہوا کوں تحصیل بݨاؤ، شاہدہ لنڈ کوں تحصیل بݨاؤ۔ اچھا، ایں مطالبے دے وچ میرے خیال تے کوئی ایہو جہی قباحت وی کوئی نہیں، جی۔ جیندے نال، بلکہ عثمان خان دی اپݨی ساری کمپین، الیکشن کمپین، یا تساں او پروگرام جتنے وی ہن، اوں ویلے تھیندے رہ ڳئے۔ جی۔ ہر پروگرام دے وچ سردار عثمان خان اے گفتگو وی کریندے رہ ڳئے اور مطلب افادیت وی آپ بیان کریندے رہ ڳئے کہ ضلع تونسہ دی کتنی افادیت ہے۔ تحصیل کوں ضلع ہونا چاہیے۔ اور اساں ول ایندے واسطے ایفرٹ کریسوں۔ اچھا، اوں ویلے یقیناً ہک اندازہ کوئی نہ، جی۔ نہ سردار عثمان خان کوئی اندازہ، نہ ساکوں کوئی اندازہ، جی۔ کہ اللہ پاک ساکوں اوں کرسی تے پڄا ݙیسی، جتھاں، جی۔ ٻہہ کے اساں آپ ایں شے دا اعلان کر ݙیسوں۔ جی۔ الحمدللہ، عثمان خان الیکشن جیتن، سارے دوستیں the effort they نال، قطعاً میں ایں نہیں آہدا، تہاݙی، جی۔ مہربانی۔ کہ کوئی میݙا ایندے وچ کوئی رول ہے۔ اللہ پاک انہیں کوں عزت ݙتی ہے، او سارے دوستیں the effort, سارے دوستیں دی، بلکہ اوندے وچ تساں دوست سارے شامل ہاوے۔ تاں اوندے نال او الیکشن انہیں ون کیتے، بل الحمدللہ اللہ پاک نے انہیں عزت ݙتی ہے، او وزیر اعلیٰ واسطے وی نامزد تھی ڳئن، اللہ پاک نے عہدہ ݙے ݙتے۔ اچھا، ول اوندے بعد اکبر بھئی اساں اے سمجھدے ہاسے، میں اے تفصیل توں تھوڑی بیک گراؤنڈ سارا بیان کرنا پیا۔ میں اے سمجھدا ہامی، اساں اے سمجھدے ہاسے سارے دوست کہ ہݨ تے اے ایشو رہ نہیں ڳیا نا، کہ ہݨ تے اساں منگݨا تے کوئی نہیں کہیں کولوں۔ ہݨ تے ݙیوݨے خدا مطلب اساں آپ ݙیوݨ والے ہیں نا۔ ہݨ تے اساں پنجاب دے ٻنہیں تحصیلاں کوں وی ضلع بݨاوݨ دا وی اختیار ایویں سمجھو تونسے دے بندے کولوں آ ڳئے۔ جی جی۔ اچھا، ول اساں بڑے خوش تھئے۔ جی۔ ایں 100 ݙینہہ پہلے جیڑھے ہن، او گزرے۔ 100 ݙینہہ دے بعد عمران خان ہک لاہور پروگرام کیتا، تہاکوں یاد ہوسی۔ جی۔ اوندے 100 ݙینہہ دی کارکردگی عمران خان ݙسݨی ہے۔ جی۔ اچھا، اوں پروگرام دے وچ اساں وی مدعو ہاسے۔ جی۔ او ہک پروگرام تھیا۔ اساں ڳئے سارے دوست، پی ٹی I دے ٻئے دوست وی ہن، کارکنان ہن سارے۔ جی۔ اچھا، اتھاں ونڄ کے اساں ہک نعرہ، مطلب، بلند کیتا، تونسے ضلع دا اپݨا وعدہ یاد ݙیوایا۔ جی، جی۔ اچھا، اے کوئی وی سیاسی کارکن ہووے تو او سیاسی لیڈران دے او اپݨے وعدے وی یاد ݙیوائن، اپݨے احتجاج وی کرن۔ بالکل کرن۔ اچھا، او احتجاج کوئی نہ، اوں دوران اساں ہک، مطلب، او آواز اٹھائی کہ بھئی ساکوں تونسہ ضلع، تونسہ ضلع، تونسہ ضلع۔ ایں ڳالھ دے اتے انہیں بڑا ناراضگی دا اظہار کیتے۔ عثمان صاحب نے۔ عثمان خان۔ جیندے اتے میں آپ وی بڑا شاک تھیاں کہ یار، اے تاں مطلب اے کہ اے تاں نعرہ عثمان خان دا اپݨا نعرہ ہا۔ جی۔ صرف میݙا تاں نہ ہا، عثمان خان اپݨی پوری الیکشن کمپین دے وچ وی اے ضلع تونسے دا آہدے رہ ڳئے اور وعدہ کریندے رہ ڳئے۔ بالکل۔ تے ایندے اتے ناراض تھیوݨ دی سمجھ او مطلب نہ ہی آندی، میکوں پتہ نہیں کیوں بس ناراض تھئے اوندے اتے۔ اوندے بعد انہیں مطلب ہے کہ اے جیڑھا سلسلہ ہے، ول جیڑھا تساں ݙیہدے ٻیٹھے ہو۔ ول اساں اپݨے مطالبے کولوں پچھوں تے ہٹݨ دے پروگرام وچ کوئی نہیں سے، اکبر بھائی۔ اور اچھی ڳالھ ہے، ہٹݨا وی نہیں چاہیدا۔ ہاں، جو وی سب مطلب ہے کہ او انہیں انتقام دا نشانہ ہی میکوں بݨایا، میں حالی تک وی پیشیاں بھگتدا کھڑاں۔ خیر، او سلسلہ ہے، او چلدا رہے۔ چلدا رہے۔ جی، جی۔ بہرحال ہے کہ میں ہݨ وی تہاݙے ایں پروگرام دے توسط دے نال اڄ وی عثمان خان کوں او وعدہ ول وی یاد ݙیویساں کہ تساں اپݨی ہر تقریر دے وچ، اپݨی ہر الیکشن کمپین دے دوران جتنے وی تہاݙے پروگرام ہن، ہر پروگرام دے وچ تساں اے گفتگو کیتی ہے کہ انشاءاللہ اساں تونسے کوں ضلع بݨیسوں۔ اوں ویلے تساں اے آہدے وے کہ اساں ایفرٹ کریسوں۔ ہݨ تساں ایفرٹ کرݨ والے وچوں نہیں وے، ہݨ تساں اعلان کرݨ والے وچوں وے۔ اللہ پاک نے تہاکوں موقع ݙتے کہ اڄ تساں آپ اعلان کر سڳدے ہو۔ جی۔ ایندے وچ اڄ وی کوئی قباحت کوئی نہیں، میں تاں اڄ وی آکھساں۔ اچھا شہزاد بھائی، ڳالھ اے ہے، 100 ݙینہہ گزرے ہن سردار عثمان خان کوں چیف منسٹر بݨے ہوئے۔ بالکل۔ تساں اے انہیں کوں ڳالھ یاد ݙیوائی ہے۔ کیا اوں وقت خود مختار وزیر اعلیٰ ہن سردار عثمان صاحب، یا اڄ خود مختار وزیر اعلیٰ ہن، یا کہیں کنے پروں اجازت گھنݨی ہوندی ہے ضلع واسطے؟ ݙیکھو سر، میں ݙساں، وزیر اعلیٰ بذات خود اے اختیار رکھدے کہ او کہیں وی تحصیل کوں ضلع بݨا ݙے۔ میں چھوٹی جہی تہاکوں یاد ݙیوا چھوڑاں۔ جی۔ جیڑھا پہلا دورہ ہا سردار عثمان خان دا تونسے، جی۔ اوں تونسے دے پہلے دورے دے اتے انہیں بارتھی ونڄ کنے بارتھی کوں تحصیل دا اعلان کر ݙتا۔ بالکل ݙتا نے۔ تے اے ڳالھ تاں مطلب ہے کہ بݨدی ہی نہیں نا کہ اساں، مطلب ہے کہ لوگاں کوں آکھوں سئیں وزیر اعلیٰ کوں اختیار کوئی نہیں۔ اچھا، اگر وزیر اعلیٰ کوں اختیار نہ ہئی تو ول اساں شہباز شریف تے کیوں ناراض ہوندے ہاسے؟ جی۔ ول تاں مطلب ہے کہ اساں شہباز شریف تے ناراض نہ تھیوں، کہ انہاں دے اساں ناراض ہوندے ہاسے، ساکوں ضلع نہیں بݨا ݙیندے۔ امجد خان اوں ویلے ایم این اے ہن، او وی مطلب آہدے رہ ڳئے ہن، تاں یاد ہوسی چلدی رہ ڳئی۔ بالکل۔ کہ بھئی اڄ آندے پن شہباز شریف تے اڄ آندے پن، ضلع بݨاندے پن۔ لیکن او گفتگو دی حد تک ہے۔ تے اے ڳالھ کوئی نہیں، پر انہاں دے اندر دی ڳالھ سمجھ نہیں آندی۔ اچھا، ہک ٻئی ڳالھ اے شہزاد بھائی کہ کجھ عرصہ پہلے جݙاں اے نواز شریف دی حکومت نہ آئی، اوں ویلے اے اپݨا مشرف صاحب صدر ہن۔ جی۔ چوہدری پرویز الہی وزیر اعلیٰ ہن۔ بالکل۔ اتھے تونسے دے وچ ہک پروگرام تھیا، شیراز صاحب دے توسط نال آئے ہن۔ بالکل۔ اتھاں سردار میر بادشاہ ایہو نعرہ لایا۔ بالکل۔ ساݙے کوئی دوستیں ناراضگی دا اظہار کیتا جو ضلع دا نعرہ اچھا نہ ہا ایں وقت لاوݨ واسطے۔ کیا اڄ او ضلع دا نعرہ اچھا ہے؟ سر، ݙیکھو، میں تہاکوں ڳالھ ݙساں سر، اوں ویلے میں ہک تاں تہاکوں اے کلیئر کر ݙیواں کہ اوں ویلے میں بذات خود ایکٹیو کوئی نہ ہمی۔ او تساں کہنا پالیٹکس وچ۔ میں ویسے تہاکوں ݙسیندا پیاں۔ جی، جی۔ سر، میں سمجھداں سردار میر بادشاہ خان جیڑھا نعرہ اوں ویلے لایا، او وی ٹھیک ہا۔ جی۔ ݙیکھو سر، مطلب ہے اپݨا حق یار اساں کہیں کولوں منگسوں، تو وزیر اعلیٰ کولوں ہی منگݨا۔ بالکل، وزیر اعلیٰ۔ تے اوندی اندرونی کہانی پتہ نہیں کیا ہے، میکوں اتنی او اندازہ کوئی نہیں۔ جی۔ لیکن اے ہے کہ اساں تے اے سمجھدے ہیں کہ اوں ویلے وی اگر انہیں ایفرٹ کیتی ہے، اساں انہیں دی اوں ایفرٹ کوں وی ہݨ وی داد ݙیندے ہیں۔ ضلع تونسے واسطے انہیں آواز بلند کیتی ہے۔ اچھا، ضلع تونسہ یار صرف کوئی ہک جاہ کوں تو نہیں بݨاوݨا کہ جی۔ بھئی میݙا گھر ہے، اے ضلع ہے، اے کوئی نہیں۔ جی۔ تے ضلع اے تے اجتماعی فائدہ ہے۔ جی۔ سارے دوستاں دا فائدہ۔ پورے دوستاں دا فائدہ ہے، شاہدہ لنڈ دی عوام دا فائدہ ہے، تونسہ تحصیل دا فائدہ ہے، علاقے دا فائدہ ہے۔ وہوا دا تاں فائدہ تھیندے، پورے علاقے دا فائدہ ہے، کیونکہ ساݙا علاقہ پسماندہ ہے۔ اے چیز تاں اچھی طرح ڄاݨدن سردار عثمان خان صاحب۔ تساں اے ݙیکھو کہ لکھاݨے وچوں جیڑھی ساݙی آخری اے ہے یونین کونسل ہے، لکھاݨے۔ جیڑھا بندہ اٹھدے، جی۔ او اگر اوندی پیشی ہووے ڈی جی خان، تو او ہک ݙینہہ پہلے روانہ تھیندے۔ جی، جی۔ اچھا، تساں ݙیکھو، اتھائیں تساں اپݨے نزدیک ݙیکھ گھنو، ملتان کولوں لڳے ونڄو بہاولپور۔ جی۔ ملتان ضلع، 40 کلومیٹر بعد لودھراں ضلع۔ لودھراں ضلع ہے۔ اچھا، 25 کلومیٹر دے بعد بہاولپور ضلع۔ بالکل۔ اے جی ٹی روڈ گھن کے تساں لاہور لڳے ونڄو، ہر 30 کلومیٹر دے بعد، 35 کلومیٹر دے بعد نواں ضلع ہے۔ نواں ضلع ہے۔ یار ساݙا کیا قصور ہے کہ ساݙا اتھوں دا بندہ شودا او ڈی جی خان اگر اوندی پیشی ہووے تو ݙو ݙینہہ پہلے روانہ تھیندے، اتھاں ویندے جیویں کہ پیشی بھگتدے۔ اگر شہزاد بھائی ایویں ولا ہک نظام بݨ ونڄے، جی۔ ایویں ولا تہاکوں ورک کرݨی پئے ونڄے، سردار عثمان خان دی وی، سردار، اپݨا ایم این اے خواجہ شیراز محمود، ساݙے تہاݙے قریبی دوست وی ہن، تساں انہاں دے قریبی ساتھی وی وے۔ اگر شیراز صاحب آکھن ولا وی کٹھے کمپین چلاوݨی ہے، تہاݙا کیا رائے ہوسی؟ سر، اے سب چیز کوں بھلا کنے نال چلسو؟ شاید اے قبل از وقت سوال ہے، لیکن میں ہک ڳالھ واضح کر ݙیواں کہ عثمان خان دے نال شاید نہ ٹرسوں۔ اگر او ضلع دا اعلان ہی کر ݙیون۔ ہاں، ضلع دا اعلان کر ݙیون، ول تے جان وی حاضر۔ اچھا۔ ٻیا تاں کوئی مسئلہ کائنی، ساݙا مسئلہ تاں صرف ضلع دا ہے۔ کوئی، ݙیکھو سر، میں اے، مطلب ہے کہ او آکھ ݙیون کہ اڄ ݙینہہ تئیں کہیں شہزاد اپݨی ذات واسطے کوئی شے منگی ہے؟ جی۔ کوئی شے نہیں منگی سر۔ عوام دی خاطر ہے۔ مطلب ہے کہ یار ضلع دا مطالبہ کوئی، مطلب ہے کہ سمجھ توں ٻاہر ہے، کیوں او اپݨے مخالف ݙیندے؟ اچھا، سݨیا تاں اے وی ڳئے شہزاد بھائی کہ ضلع دا او جیڑھے کاغذات ہوندن جو مسودہ ہوندے جیڑھے یا ہوندے او تیار تھی لاتھے، صرف اعلان باقی ہے۔ خواجہ شیراز صاحب وی کئی واری اسمبلی دے وچ اظہار کیتے جو ساݙی تحصیل کوں ضلع بݨایا ونڄے۔ سر، اوندے چ اے ہے کہ خواجہ صاحب چونکہ او جو خواجہ صاحب دے اپݨے اختیار وچ تے کوئی نہیں نا۔ او تاں ایم این اے، انہاں دے اعلان تے ضلع تے نہیں بݨ سڳدا۔ خواجہ صاحب نے ہک ایفرٹ کیتی ہے وزیر اعظم پاکستان کوں، مطلب ہے کہ بلکہ اتھائیں جیڑھا پہلا پروگرام ہے سی ایم ہاؤس دے وچ، جی۔ وزیر اعلیٰ، تو اوندے وچ سپیچ کھڑی ہے، تقریر اڄ وی کھڑی ہے خواجہ صاحب دی، جیندے وچ خواجہ صاحب اے اظہار کیتے کہ میکوں منع کیتا ڳئے، جی۔ کہ تساں ضلع تونسے دی ڳالھ نہ کرائے، لیکن ول وی میں کریندا پیاں کیونکہ ٻچے ٻچے دا مطالبہ ہے کہ تونسے کوں تساں ضلع بݨاؤ۔ تونسے کوں تساں ضلع بݨاؤ۔ اچھا، او ایفرٹ جیڑھے ویلے اے سب کوں محسوس تھئے کہ سردار عثمان خان شاید ضلع نہیں پئے بݨاوݨ چاہندے، پتہ نہیں کیڑھی وجوہات دی بنیاد اتے۔ ول خواجہ صاحب عمران خان تک وی اے اپݨی ایفرٹ کیتی ہے۔ ظاہری ڳالھ ہے، اوں فورم تے ہی بندہ کر سڳدے نا، جی، جی۔ جو قومی اسمبلی دے ممبر ہن، انہاں ونڄ کے اتھاں ہک ایفرٹ کیتی ہے، جیندے وچ عمران خان وعدہ کیتے کہ انشاءاللہ میں آساں اور میں آپ آ کے اعلان کریساں، تونسے جلسے کریسوں۔ تے او اوندے انتظار وچ ہیں، اڄ وی اساں پر امید ہیں۔ جی۔ انشاءاللہ کہ عمران خان آسی اور تونسے دے ضلع دا اعلان کریسی۔ لیکن میں سمجھدا کہ عثمان خان پہلے کر ݙے، زیادہ بہتر ہے۔ اچھا شہزاد بھائی، تساں سیاسی سماجی رہنما ہیوے تونسہ تحصیل دے، کیونکہ علاقے دے پھردے رہ ویندے وے، ہر جا تے روڈاں تے لڳے ہوئے بورڈ ݙیہدے سے، اے اتی ملین وزیر اعلیٰ نے فلاں گرانٹ فلاں چیز واسطے ݙے ݙتی ہے، تونسے تحصیل دے روڈاں دا جال وچھاوݨ واسطے اے اتی ملین آ ڳئے ہن، ایویں ہسپتال دے اتی ملین آ ڳئے ہن۔ اے جیڑھے ترقیاتی کم، جی۔ انہاں دے بارے کوئی معلومات؟ ترقیاتی کم تے سارے اتھاں تے کرپشن دی نذر تھی ڳئی ہر شے۔ اچھا۔ مطلب ایک کاغذات دی تساں اتھائیں، یار پتہ نہیں کیا آہدیاں ہوئے وی شرم آندی ہے، یقین کرو۔ مطلب یار تہاکوں اللہ پاک نے ایݙا وݙا عہدہ ݙے ݙتے۔ اوندے باوجود وی تساں اتنے ناشکرے ہو کہ تساں ٹف ٹائل یا سیوریج یا انہاں چھوٹے موٹے چیزاں دے وچ کرپشن کریندے ٻیٹھے ہو، سمجھ توں ٻاہر ہے سارے کم۔ ایندے وچ کرپشن تھیندی پئی ہے سر۔ سب دھڑا دھڑ تھیندی پئی ہے۔ اور مطلب اتنی ڈھٹھائی نال تھیندی پئی ہے کہ اساں حیران ہیں۔ ایویں لڳدے جیویں اتھاں مطلب ہے کہ او یاغستان ہووے، کوئی پچھݨ والا ہی کوئی نہیں۔ اچھا۔ کوئی چیک اینڈ بیلنس کوئی نہیں۔ نہیں، تساں قریبی دوست، تساں آوے آ کے صاحب ذرے چیک we تساں کر سڳدے آوے، آواز وی تساں اٹھاوݨی ہے جو غلط کم تھیندا پئے۔ جی۔ سردار عثمان خان دے پچھوں ونگ دے وچ ہی تساں آوے کہ پچھوں اوندے کم سنبھالݨ والے خاص ایجھے کائنا ہن۔ سر، اساں تاں اپݨی آواز، تساں ٻانہہ ٻیلی بݨنے آوے۔ سر، ٻانہہ ٻیلی بݨݨ دی تاں اوں ویلے بݨوں نا، جیڑھے ویلے تہاکوں کوئی ٻانہہ ٻیلی بݨاوے۔ لیکن کل تک تاں انہیں کوں ضرورت ہے ساݙی۔ جی۔ جیڑھے ویلے تک انہیں کوں ضرورت ہے تاں او ٻیٹھے رہندے ہن ساݙے انتظار وچ کہ اے آسن تے ول اساں اڳوں تے ٹرسوں۔ جی۔ تے ہݨ انہیں کوں یقیناً ساݙی ضرورت کوئی نہیں، کیونکہ ساݙا مقصد تاں صرف اور صرف کم ہے اکبروی۔ جی۔ میں مطلب ہے کہ اپݨی ذات واسطے تاں اساں کݙیں کوئی شے او نہیں کیتی۔ اساں تے یار اللہ پاک نے تہاکوں عزت ݙتی ہے۔ اے جیڑھا وݙا عہدہ ݙے ݙتے، کم از کم ایندے وچ تساں لوگاں کوں اوبلائج کرو، تساں لوگاں کوں سہولیات فراہم کرو۔ یار، حیران کن ڳالھ ہے اکبروی۔ جی۔ تساں پل قمبر کولوں، ساݙی تحصیل، جی۔ پل قمبر کولوں گھن کے لکھاݨی تک پچادھی پٹی پوری دے وچ کوئی ہک واٹر سپلائی دا بور میکوں ݙسو جیڑھا ایں دور وچ لڳا ہویا ہے۔ ظلم نہیں؟ پراݨے واٹر سپلائی دے بور تے چالو تھئے۔ سر، پراݨے تاں ہن ہی کوئی نہ۔ اچھا۔ پچادھ تے جیڑھی پچادھی پٹی ہے، جیڑھی تہاݙی اے تساں جیکوں ٻنی آہدے ہو، جیڑھی ٻنی والی پٹی ہے، اڄ وی اکبروی لوگ پاݨی نہر دا بھر ویندے ہن۔ نہر توں بھر ویندے ہن۔ ایں دور اڄ وی سر۔ تساں ڄلو میݙے کٹھے، میں تہاکوں ڄل کے ݙکھیندا سارا، بلکہ تساں آپ وزٹ چا کرو۔ اڄ وی مطلب تہاݙے کولوں ایجݙا وݙا عہدہ ہووݨ دے باوجود وی تہاݙے لوگ اگر پاݨی ترسدے پون تے یار، میݙے خیال واسطے بڑی ڈھلی ڳالھ ہے۔ بالکل ڈھلی ڳالھ۔ اچھا، ہک اے، ݙوجھی ڳالھ، تساں ݙیکھو سر، کوئی ہک ڈسپنسری، جی۔ ہک ڈسپنسری تساں ایں ٻنی والے علاقے وچ سارا تساں چا کے ݙیکھ گھنو، کوئی ہک ڈسپنسری بݨی ہووے، ہک ڈسپنسری کوئی۔ جبکہ پاکستان تحریک انصاف دا نعرہ ایہو ہا کہ اساں لوگوں کوں صحت، بنیادی سہولیات اساں مطلب فراہم کریسوں۔ سوائے تساں مطلب تونسے دے ݙو روڈ ہن، ترے روڈ، انہیں کوں تساں ٻہاری ݙے چھوڑیندے ہو، ہک دیوار بݨا چھوڑیندے ہو، پھل ٻوٹا لا ݙیندے ہو۔ تونسے شہر دے اندر ونڄ کے حال ݙیکھ گھنو۔ اندر شہر دے وچ کوئی حالت ہے؟ مطلب ہے کہ جتھاں سیوریج تھئی ہے، اتھاں انہیں ݙینہیں دی ونڄ کے حالت ݙیکھ گھنو۔ اتھاں جتھاں سیوریج تھئی ہے۔ جتھاں تھئی ہے، جتھاں ٹف ٹائل نے کیتی ہے، انہاں دی حالت ونڄ کے ہݨ تساں ݙیکھ گھنو۔ کرپشن دی نذر تھی ڳئی سر۔ اچھا۔ مطلب ہے جیڑھی ٹف ٹائل، یار، ایں حد تک وی ہوندے اپݨا اکبروی کہ تساں کرپشن ہوندی ہے یار، ٹھیکیداریں کولوں کمیشن گھندے رہندن لوگ، گھندے ہن، سݨدے ہاسے۔ یار، انہیں تے مطلب ہے کہ ٹف ٹائل دے وی اپݨے پلانٹ لا ݙتے کہ بھئی ٹف ٹائل وی تھوں گھنو۔ یعنی کہ اے سارے سی ایم دے جیڑھے دوست ہن، انہیں دا انہیں دے پلانٹ ہن، مطلب انہیں کوں، اچھا، او درجہ پتہ نہیں کتنے درجے ٹف ٹائل ہے جیڑھی بیکار ترین۔ او مطلب لوائی ویندی پئی ہے۔ اچھا۔ اچھا، اوندے وچ جتھاں تساں اڄ وی کاغذ ونڄ کے کڈھواؤ، مطلب جنہیں ڳلیاں دے وچ سیوریج پئی ہوئی تھی، جی۔ آلریڈی مطلب ساݙی اے ٹی ایم اے میونسپل کمیٹی دے لوگ دوست پا ڳئے ہن۔ انہیں ونڄ کے اتھاں ول وی پورا ایسٹیمیٹ بݨایا، اوندے سیوریج ول نویں پاتی ہے کاغذیں وچ۔ اچھا۔ مٹی ول نویں پاتی ہے۔ اچھا، ول جتھاں وی او ٹف ٹائل لئی ہے، 20 نمبر وارڈ ہے، تساں اڄ وی وزٹ کر گھنو، اتھاں لوگاں کوں کہندے کہ گلی وچ مٹی سٹیسو، تساں تہاکوں جیڑھا ہے نا، او کر ݙیسوں۔ ٹف ٹائل کر ݙیسوں۔ تساں آپ سٹو، مٹی تساں آپ سٹو، تساں تہاکوں ٹف ٹائل لا ݙیسوں، اگر نہیں سٹیندے تساں نہ لا ݙیسوں۔ جبکہ انہیں دے ایسٹیمیٹ دے وچ او مٹی شامل ہے۔ اچھا۔ اچھا، ہݨ وی 20 وارڈ وچ ونڄ کے ݙیکھو، جیڑھیاں ڳلیاں دے لوگ ہیں، مٹی سٹی ہے، اتھاں ٹھیکیدار نے ٹف ٹائل لا ݙتی، ٻیاں ڳلیاں چھوڑ ݙتی۔ جتھاں مٹی نہیں سٹیندی پئی، اتھاں ٹف ٹائل نہیں لڳدی۔ نہیں لا ݙیندا ٹھیکیدار۔ جتھاں مٹی سٹیندی پئی، اتھاں ٹف ٹائل لڳدی ہے۔ لوگ آپ سٹ گھندن مٹی، او چنڳے۔ سر، اتنی وݙی کرپشن، مطلب، ساݙے، میݙے تاں اوسان خطا تھی۔ اچھا، ایم این اے خواجہ شیراز محمود، جی۔ فنڈ جیڑھے وفاقی آندے پئے، او تاں اپݨے کم کرویندے پئے ہوسن۔ سر، وفاق دے وچ چونکہ ݙیکھو نا، اساں جیڑھے ویلے کمپیریزن کریندے ہیں نا، لوگ اتھاں چونکہ لوگ ناسمجھ ہن۔ یار، ہک وزیر اعلیٰ the comparison تساں ایم این اے نال نہیں کر سڳدے نا۔ بالکل نہیں کر سڳدے۔ وزیر اعلیٰ خود مختیار ہوندے خزانے دا، صوابدیدی فنڈز انہاں کول اتنا زیادہ ہوندن کہ او جتنا جو کر ݙیندے۔ اچھا، ایم این اے دے کولوں اوہا گرانٹ ہوندی ہے جیڑھی اونکوں وزیر اعظم دی طرفوں یا وزیر اعلیٰ دی طرفوں ملدی ہے۔ وزیر اعلیٰ صاحب تاں بالکل ݙیندے ہی کوئی نہیں۔ اچھا، ایم این اے صاحب دی طرف، اپݨا او وزیر اعظم دی طرفوں جیڑھی فنڈنگ تھیندی ہے، جیڑھے فنڈ آندے پئے، اوندے وچ تساں او، قاضی صاحب، مطلب واپڈا بجلی دے ٻہوں سارے منصوبے ہن، کم اوندے تے جاری ہے۔ اچھا، ایویں قاضی صاحب ابھے دے اتے جیڑھے پنج ست روڈ ہن، او وی انہیں منظور کروائے، اوندے چ وہی کم، لیکن او ہک قلیل فنڈ ہوندے نا یار۔ اچھا، ٻیا ہک مصیبت وی ہے۔ ݙیکھو نا، ہݨ جیڑھے ویلے خواجہ صاحب اتھاں ونڄ کے وفاق دے وچ فنڈ دی یا کریندے یا منگدے، آہدن یار کہ تہاݙا تاں اپݨا وزیر اعلیٰ لڳا ٻیٹھے۔ ہاں، تساں وزیر اعلیٰ کنے گھنو۔ تساں ݙیکھو نا، میں تاں بڑی سادے لفظیں وچ تہاکوں میں ڳالھ ݙساں۔ تساں پچھلی گورنمنٹ دے سارے کم ݙیکھ گھنو، وزٹ کر گھنو۔ پچھلی گورنمنٹ، نون دی گورنمنٹ، مطلب پچھلے ایم این اے دے۔ جتنے وی کم تھئے کھڑے، انہاں تے بورڈ لڳا کھڑا ہوسی، انہاں تے حکومت پنجاب لکھیا کھڑا ہوسی۔ ٹھیک ہے۔ کیوں لکھیا کھڑا ہوسی کہ ایم این اے دے فنڈ نہ ہن، مطلب حکومت پنجاب، وزیر اعلیٰ نے فنڈ ݙتے ایم این اے کوں، انہیں کم کیتے، جتنے وی تھئے کھڑے۔ تاں مطلب اے کہ یار وزیر اعلیٰ ایویں سمجھو بادشاہ ہوندے صوبے دا۔ جی، بالکل بادشاہ ہے۔ جو دل کرے اوندی او کرے۔ یار اے اڄ وی ایں ٹائم، ایں دور دے وچ وی تہاکوں ساکوں جیڑھا ٹف ٹائم تے بلیک میل کرݨ دے بھڑویندے کھڑے۔ حالانکہ وزیر اعلیٰ the level اے نہیں۔ ٹف ٹائم نہیں وزیر اعلیٰ۔ وزیر اعلیٰ the level ہے یار، تساں کوئی یونیورسٹی ݙے رہے ہو۔ تساں ݙیکھو، تریمڑ کولوں گھن کے سر تہاݙے تونسے تک درمیان کوئی ہاسپٹل کوئی نہیں۔ کوئی ہاسپٹل کوئی نہیں، ڈسپنسریاں ہن چھوٹیاں، لیکن کوئی ہاسپٹل تو کوئی نہیں سر۔ تساں کوئی اچھا جیہاں ہک ہاسپٹل تساں ݙے ݙیو درمیان دے وچ، بھلے ٹبی ݙے ݙیو، بھلے رتڑے ݙے ݙیو، مطلب جے قریب تر ہووے، ٹی ایچ کیو لیول دا ہک ہاسپٹل ݙے ݙیو۔ یار اے سہولتاں ہن نا، ݙیکھو جیڑھا اساں ٹیکس ݙیندے ہیں، اوں ٹیکس دے بدلے گورنمنٹ حکومت ساکوں کیا ݙیوݨا ہوندے، اے ساریاں ڳالھیں ساکوں عمران خان سکھا ڳیا۔ مصیبت اے ہے کہ اے ساریاں ڳالھیں قوم کوں عمران خان ݙس ڳیا کہ ٹیکس جیڑھا کلیکٹ تھیندے، اوں ٹیکس دی شکل وچ ولا واپسی کیا کرݨی ہے تہاکوں حکومت نے، اوندے وچ صحت ہے سر، تعلیم ہے تہاݙی، مطلب ہے کہ سیکورٹی ہے، یا اے چیزاں ہیں۔ اچھا شہزاد بھائی، اے لوکیں دی جیڑھی افواہ ہے، تھوڑی جی رہنمائی کریسو کہ ٻاہروں جیڑھی افواہ چلدی پئی، او آہدن کہ سی ایم پنجاب سردار عثمان خان تے خواجہ شیراز محمود ایم این اے صاحب، انہیں حلقے ونڈے ہوئے ہیں۔ 85 دے وچ شیراز صاحب دھڑا دھک کم کریندا پئے، بجلی دے پول تھی ڳئے، بجلی دا جتنا کم ہے دھڑا دھک ہے، اور جیڑھے روڈ بݨدے پئن 85 دے وچ شیراز صاحب دی بدولت بݨدے پئن۔ 86 دے وچ عثمان خان کم کرویندا پئے۔ انہیں ونڈیا ہوئے جو اݙے مداخلت تساں نہیں کرݨی، اݙے اساں نہیں کرݨی۔ اے میں مطلب لوگیں دے ڳالھیں ہن، ونڈ۔ ݙیکھو سر، جیڑھا ایم این اے ہے تو پوری این اے دا ایم این اے ہے، اوندا برابر ہے۔ اچھا، ایندے وچ تساں خواجہ داؤد صاحب کوں کٹ چھوڑے۔ اے عوام دی ایک نہ، نہ سر، غلط، غلط رائے، اے کوئی ڳالھ کوئی نہیں۔ جو ونڈیا ون، اچھا، ونڈیا ون تے تساں ݙسو کہ تساں ایم این اے فنڈ چوکھے ݙتن؟ اچھا۔ ݙیکھو نا، اگر ونڈے ہوئے ہن تو ول وزیر اعلیٰ ݙسے کہ فنڈ چوکھے ݙتن تساں ایم این اے؟ اے پہلی ڳالھ ہے۔ جتنے بھی مطلب ہے کہ کم تھین، خواجہ صاحب ہوݨی دے ایہو کریندے پئن، انہاں دی کوئی گرانٹ، کوئی مطلب پنجاب حکومت دی طرفوں یا وزیر اعلیٰ دی طرفوں اناؤنس تھئی ہے؟ اچھا، اے جیڑھی سامݨے تہاݙے گھر دے اسٹیڈیم دے سامݨے ہک پل بݨدی پئی ہے۔ جی۔ یا اے خالی خاکہ ہے یا اے اوہا ہے کہ مٹی سٹ ݙیسو ٹف ٹائل لڳسی یا اے پل بݨ ویسی؟ سر، ایندا سݨیا تاں ایویں ہے کہ او جیڑھا ہے انہاں تے کم کریندے پئے۔ جی۔ ہن مطلب ایویں ڳالھیں سݨیا۔ ݙیکھو اللہ کرے تھیوے، بلکہ اگر تھی ونڄے تاں ٻہوں بہتر تھی ویسی۔ اے بڑا فائدہ تھی ویسی علاقے دا۔ علاقے دا فائدہ تھی ویسی۔ بڑا فائدہ تھی ویسی، بڑا فائدہ شہر کوں۔ ڳالھ اے شہزاد بھائی، ایم این اے امجد فاروق خان کھوسہ، سی ایم پنجاب جݙݨ سردار عثمان خان بݨین، انہیں اڄ تک مبارکباد نہیں ݙتی۔ ایویں لغاری مارکہ وی سردار عثمان خان کوں برا بھلا آہدن، ڳالھیں مندے کڈھدن۔ ایویں مزاری ہن، یعنی کہ سارے پنجابی میڈیا کوں چا گھنو، او وی ایویں پچھوں لڳی ہوئی ہے۔ کجھ اساں دوستیں نا قربانی ݙے کنے اے چیزاں جو ٻانہہ ٻیلی بݨ کنے، رائے ݙے کنے، کجھ اڳوں تے نہیں تھیوݨا چاہیدا؟ اپݨے وزیر اعلیٰ کوں آکھݨا نہیں چاہیدا، یار اساں تیݙے نال ہیں، توں ہمت کر، چلو اساں قربانی ݙیندے پئے ہیں، چپ ہیں، توں ہمت کر۔ اساں تے ہک دفعہ تے نہیں، اساں تاں ہر ویلے اوندے نال ہیں یار۔ اساں تاں ہر ویلے نال ہیں۔ ݙیکھو سر، میں تاں وزیر اعلیٰ نہیں نا، مطلب اوندے سٹیک تے ہن ساریاں چیزاں۔ ہݨ انہیں نال گھن کے ٹرݨے دوستیں۔ جی۔ مطلب او تہاکوں نال گھن کے ٹرن، میکوں نال گھن کے ٹرن، جتنے وی دوست ہن او انہیں کوں نال گھن کے ٹرن۔ یار ساݙا علاقہ بڑا عزت احترام کرݨ والا علاقہ ہے، اتھوں دے لوگ بڑے اچھے لوگ ہن، او مطلب ایک احترام دے رشتے ہن لوگوں دے آپس دے وچ۔ تے اے عثمان خان اصل میݙے خیال تے نان پولیٹیکل اپروچ انہیں دی کوئی نہیں، سیاسی بندہ نہیں۔ کوئی وی سیاسی بندہ ہووے سر، او ہمیشہ دوستیں کوں نال ٹریندے۔ بالکل۔ مطلب ݙیکھو سر، اے واحد وزیر اعلیٰ ہے۔ میں تاں ہر ویلے وی اے گفتگو کریندے ٻیٹھا ہاں کہ اے او واحد وزیر اعلیٰ ہے جئیں اپݨی ٹیم کوں آپ کچل ݙتے۔ اپݨی ٹیم کوں۔ اپݨی ٹیم کوں آپ کچل ݙتے۔ کچل ݙتے سر، جیڑھے لوگ ایندے واسطے مطلب ہے کہ لڑدے رہ ڳئے، جیڑھے لوگ ایندے واسطے ایک ایفرٹ کیتی ہے، انہیں کمپین کیتی ہے، اچھا، او لوگ ایندے ویل وشر ہن۔ بالکل۔ چلو، میݙے پرسنل اختلافات سہی، چلو، خواجہ صاحب دے وی تھی ڳئے۔ یار، ٻئے لوگ وی تاں ہن۔ ݙیکھو نا، تساں ٻنہیں کیڑھے لوگاں کوں نال گھن کے ٹردے پئے ہو؟ اچھا، پی ٹی I دے سارے کونسلر ہن تونسے سٹی دے۔ جی۔ انہیں چوں کوئی ہک بندہ ݙسو جیکوں تساں نال گھن کے ٹردے پئے ہو۔ ݙیکھو سر، سیاسی کارکن کیا منگدے یار؟ سیاسی کارکن دے اگر تساں کم کرو، لوگوں دے کم کرو، تو رولا ہی ختم ہے۔ بالکل۔ اکبر بھائی، تہاݙے کولوں، تساں ہک کمپین کریندے ہو، ہک ایفرٹ کریندے ہو، لوگاں کولوں ووٹ منگدے ہو، کہیں واسطے منگدے ہو، سردار واسطے یا کہیں خواجہ واسطے منگدے ہو۔ کل کوں جیڑھے ویلے الیکشن جیت ویسن، لوگ تہاݙے کولوں آسن۔ بالکل۔ لوگ تاں آکھسن کہ یار اکبر بھائی، اساں تیݙے واسطے ووٹ ݙتا، تیں ساکوں آکھیا کوئی ووٹ ݙے، اساں ݙے ݙتا ووٹ، ہݨ ساݙے کم۔ اچھا، ول جیڑھے ویلے تہاݙی اڳوں سݨوائی نہ تھیسی، تہاکوں رسپانس نہ ملسی، ول تساں کیا کریسو؟ نا، مطلب اے ہے کہ یار، بندہ اے درخت جو لیندے، او سائے واسطے لیندے نا۔ اگر اوں درخت دا سایہ نہ ملسی تو بندہ کیا کریسی؟ او کٹ کے بھا ہی لیسی۔ بالکل۔ او کٹ کے بھا ہی بھا ہی لیسی۔ اے رستہ کوئی، ایک مطلب ایک عمل ہے۔ فطری عمل ہے نا۔ جی۔ کہ اساں، ݙیکھو سر، میں وی ݙساں، مطلب، اساں عثمان خان، خواجہ شیراز، خواجہ داؤد صاحب دی شکل وچ ہک درخت لایا۔ بالکل۔ اچھا، او درخت اس واسطے لایا سے کہ اساں اے سمجھدے سے کہ اے درخت جیڑھے جوان تھیسی، توانا تھیسی، اے ساکوں سایہ ݙیسی۔ بالکل۔ ساکوں مطلب اے کہ اساں ایندے پھل کھاسوں، لوگ کھاسن، عوام کھاسی۔ اچھا، او درخت مطلب تاں سایہ ہی نہیں ݙیندا۔ پھل تے دور دی ڳالھ ہے، تاں سایہ ہی نہیں ݙیندا۔ درخت تے ایہو جئے پترے آئے کائنی جیڑھے سایہ ݙیون۔ بس ڳالھ او ہے نا۔ ہݨ پچھے اچھا کیا کریسوں درخت؟ ظاہری ڳالھ ہے، بھا کریسوں۔ مطلب اے کہ یار بدبخت ہے۔ میں مطلب اے لفظ بڑا سخت ہوسی، شاید دوست ناراض ہی تھیسن۔ لیکن مطلب اے کہ میں اے سمجھدا کہ یار ایجݙے وݙے عہدے تے ونڄ کے وی ہک بندہ یو سی چیئرمین نال بھڑدا کھڑا ہووے، جیندا مطلب اوندا لیول تاں کوئی نہیں سر۔ تہاݙے نال کیا آہدن کہ کرپشن کیتے نے، کرپشن دے کیس ہن، کیڑھی چیز دے؟ سر، چونکہ میری ٻئی تاں کوئی شے نہیں ہوندی نا یار۔ مطلب میں نہ چرسی ہاں، نہ میں شرابی ہاں، نہ میں کوئی شرابیں the dealer ہاں۔ ظاہری ڳالھ ہے، انہیں کولوں ہک شے ہئی کہ اتھائیں اساں اینکوں تھوڑا جیہا مطلب پریشرائز کروں، تنگ کروں۔ اچھا، انہیں ونڄ کے ہک، اچھا، کوئی مدعی کوئی نہیں۔ مزے دی ڳالھ۔ کیس the مدعی کوئی نہیں۔ کوئی مدعی کوئی نہیں۔ ان نون درخواست ہے، اوندے اتے ظاہری ڳالھ ہے، وزیر اعلیٰ دا حکم ہے، او چلدیاں پئن۔ اچھا، اوندے اتے انکوائریاں تھین، اوندے اتے انسپیکشن وی میری غیر موجودگی اچ کر ڳئے۔ اور ہݨ او، میں حالی تھوڑا جیہا اونکوں نہیں ڈسکلوز کرݨ چاہندا۔ او انسپیکشن دی رپورٹ وی آ ڳئی ہے، او وی کجھ ݙینہہ تئیں میں سارا مطلب ہے کہ او ݙسیساں۔ اچھا، اتھاں کیا ہے، انہیں حکم ہے کہ یار، ایکوں پیشیں ݙیو۔ پیشیں ݙیو۔ مطلب بس ایکوں ذلیل کرو۔ میں انہیں دی منت کیتی ہے۔ میں کہیا، یار، میکوں ڈھک چھوڑو۔ جی ہاں۔ اور نہ، ڈھکݨ دے آرڈر کوئی نہیں۔ ڈھکݨ دے آرڈر کوئی نہیں، بس پیشیں دے آرڈر، پیشیں دے۔ ڈھکݨا ہووے تاں پہلے تاں ڈھک ݙیوݨ دے پیشیں دے۔ 98 چیئرمین ہن۔ اکبر بھائی، ضلع دے 98 چیئرمین ہن ضلع کونسل دے وچ۔ بالکل۔ انہیں دے وچوں صرف ترے چیئرمین ہن جیڑھے کرپٹ نکلے ہن۔ اچھا۔ ہک شہزاد کھوسہ، جیں تونسے ضلع دا نعرہ مارے، جیڑھا پی ٹی I دا تحصیل صدر ہے، او کرپٹ ہے۔ ٻیا اوندے ݙو مخالف ذاتی عثمان خان دے، مطلب سردار حیات خان چکرانی بزدار، اچھا۔ اسلم خان، سردار اسلم خان بزدار۔ مطلب او ݙو اوندے پرسنل مخالف ہن۔ انہیں کوں وی او انتقام دا نشانہ بݨائے۔ انہیں سئیں ایف آئی آراں نال انہیں کر ݙتے۔ او تہاݙے آلی کار پیشاں او وی بھگتیندے کھڑے۔ سر، انہیں تے ایف آئی آراں کر ݙتے۔ ایف آئی آراں کر ݙتے۔ میݙے تے نہیں کریندے، میں تے منت کیتی ہے یار، میݙے تے کرو ایف I R. ہاں، ڈھکو میکوں۔ لیکن او میݙے تے نہیں کریندے، پتہ نہیں کیوں نہیں کریندے۔ میں تاں ہݨ وی آہدا ٻیٹھاں، مطلب، اگر عثمان کرا سڳدے تے ایف I R کرا ݙیوے سر۔ کیا روز دیاں، مطلب، پیشیاں تے اے عذاب۔ اچھا شہزاد بھائی، آخری کوئی پیغام؟ مزے دی ڳالھ، تاں ہک ڳالھ ٻی میں ݙس چھوڑاں۔ میݙے او، جیویں سرائیکی آہدن نا کہ کوئی لوݨ دے وچ مار ہے۔ میں سر، 2008 دے وچ، مطلب، میرے خاندانی بیک گراؤنڈ ہے، والد صاحب وی سابق ممبر ہن، ضلع کونسل دے رہ ڳئے۔ میں 2008 دے وچ سیاست دے وچ نا، تھوڑا او، مطلب، آئے ہیں سر، ایہو کرݨ دے ایفرٹ یا کوشش اپݨی کرݨ۔ میں جیڑھے ویلے الیکشن لڑیاں، بلدیاتی الیکشن، میں الیکشن جیت ڳیا۔ اساں پی ٹی I دے ترائے چیئرمین بݨیا سے ٹوٹل۔ جی، ٹوٹل۔ پوری تحصیل دے وچ 26 یونین کونسلاں، پی ٹی I دے صرف ترائے چیئرمین بݨیا سے۔ باقی نون لیگ دے بݨے۔ باقی سارے نون لیگ دے بݨے۔ ہݨ نون لیگ the government ہے۔ جی، جی۔ ہݨ تلوں اتھاں ایم این اے وی سردار امجد خان۔ جی۔ اچھا، مزے دی ڳالھ ہے، جیڑھے ویلے میں او جیت ڳیا نا الیکشن، میں آخری ٹائم تک پیشیاں بھگتدا رہ ڳیا۔ جو نون والے اے آہدن جو اے دھاندلی کر کے بݨے۔ اچھا۔ دھاندلی کر کے۔ آن the record ہے، بڑی مزیدار ڳالھ ہے۔ انہیں آکھیا ایں دھاندلی کیتی ہے۔ اچھا۔ میں آخری ٹائم تک پیشاں بھگتا ہے۔ اے بلدیاتی سسٹم ختم تھئے تے پیشاں ختم تھئے، ورنہ پیشاں ختم نہیں تھیاں۔ اوں ویلے او نون والے سب پیشاں ݙتی رہ ڳئے جو اے دھاندلی کیتی ڳئے۔ اچھا۔ جو میں پی ٹی I دا جوان ہی، نویں بندہ۔ اچھا، جیڑھے ویلے الیکشن ہے، اچھا، میں واحد چیئرمین ہاں، مطلب، جیڑھے ویلے الیکشن ہے، اساں کمپین جیڑھی شروع کیتی ہے، میرے اتے ولا ہک ایف I R تھئی۔ اوں کمپین دے دوران؟ کمپین دے دوران جو بھی ضابطہ اخلاق دی خلاف ورزی ہے، چیئرمین تھی کے ایک کمپین کرݨ والے، او نون نے اوں ویلے میرے تے ایف I R کرائی۔ او ووٹ وی او اوں ویلے ناراض، ہاں، او ووٹ وی انہیں واسطے منگدا ہویا کہ میں کیندے واسطے منگدا ہویا۔ او ایف I R تھئی سر۔ اوندے اتے میں ضمانت کرائی، ہݨ وی ضمانت تے آں اوندے اتے۔ جیڑھے ویلے اساں، مطلب ہے کہ او چیئرمین شپ ہݨ ختم تھی ڳئی، جیڑھے ویلے پی ٹی I دی حکومت آئی ہے، اپݨی گورنمنٹ آئی ہے، انہیں آکھیا کرپٹ ہے۔ ہݨ ولا انہیں کرپشن دے پیشے ݙے ݙتے۔ مطلب سارے میں تو لوݨ وچ مار۔ یعنی نون والے آہدے، نون لیگ والے آہدے انعام ملے، انہیں کہیں دھاندلی کیتی ہے۔ ایݙوں اپݨی پارٹی کنے وی انعام مل ڳئے۔ ایݙوں جیڑھے ویلے اپݨی پارٹی دی حکومت ہے، انہیں آکھیا اصل کرپٹ تے ایہو آ۔ اچھا۔ تو ݙیکھو نا، 98 چیئرمین ہن مسلم لیگ نون دے، مطلب ساݙے پی ٹی I دے وی ہن 12، 13 پورے ضلع دے وچ۔ جی۔ نون لیگ دے سارے چیئرمین، مطلب، ٹھیک ہے، کوئی کرپشن انہیں کوئی نہیں کیتی۔ ساݙی سمجھ توں ٻاہر ہے، ایویں ہوسی۔ میں ہݨ کہیں تے الزام تے نہیں لیندا جو میں او، مطلب، ایویں۔ ٹھیک ہے۔ بس تساں آہدے پئے ہوئے۔ پیغام تساں کوئی آخری۔ پیغام، میرا پیغام ایہو ہے سر، میں ہݨ وی اپݨے جیڑھے ساݙے پی ٹی I دے دوست ہن یا جیڑھے نوجوان کارکنان ہن، میں انہاں کوں ہک پیغام ݙیساں کہ یار اساں اے جیڑھی سٹرگل ہے، جیڑھی اساں سیاسی سٹرگل شروع کیتی ہے، اے قطعاً اے سٹرگل ساݙی کہیں ہک شکل واسطے کوئی نہیں، کہیں ہک بندے واسطے کوئی نہیں۔ بالکل۔ اے سٹرگل عوامی فلاح اور عوامی فائدے واسطے اساں سٹرگل کیتی کہ کل کوں اے حکومت آسی تے عوام کوں فائدہ ملسی۔ تے میں ہݨ انہیں نوجوانیں کوں اے ریکویسٹ کریساں کہ تساں ہݨ وی اپݨے سٹرگل کوں جاری رکھو۔ اے نہ ݙیکھو کہ ہݨ کیندی گورنمنٹ ہے، تساں اے ݙیکھو کہ عوام دا فائدہ تھیندا پیا یا نہیں تھیندا پیا۔ جیڑھی مہنگائی دی صورتحال ہے، مہنگائی مطلب کمر توڑ کے رکھ ݙتی ہے سر۔ جی۔ غریب آدمی جیندے 600 روپے ݙیہاڑ ہے، او تاں رل ڳئے۔ بالکل رل ڳئے۔ میں ہݨ وی پی ٹی I دے نوجوانیں کوں آکھساں کہ تساں اڄ وی عوام دے نال کھڑو۔ کہیں سیاسی بندے کوں نہ ݙیکھو، تساں اے ݙیکھو کہ عوام دا اگر فائدہ ہے تو ٹھیک ہے، اگر عوام دا نقصان ہے، اوندے واسطے آواز اٹھاؤ۔ بالکل۔ مہنگائی واسطے آواز اٹھاؤ۔ آواز اٹھاوݨی چاہیدی ہے۔ باقی ہک چھوٹی آخری ڳالھ ٻی وی کریساں کہ اوندے وچ میں تہاکوں وی آکھساں، میڈیا دے جتنے ٻئے دوست ہن، انہیں کوں وی آکھساں کہ تساں اپݨی اپݨی سطح تے، اپݨی اپݨی حد تک تونسہ ضلع واسطے آواز بلند کرو، وہوا تحصیل واسطے آواز بلند کرو۔ بالکل۔ ایویں شادن تحصیل واسطے آواز بلند کرو۔ اور اوندے وچ سارے نوجوانیں کوں کٹھے رل کے اے آکھݨا چاہیدے، کیونکہ اڄ اے موقع ہے، ٹائم گزردے پتہ نہیں لڳدا۔ جی۔ کل کوں اے ٹائم گزر ڳیا تے ول اساں سارے پچھتاسوں۔ بالکل۔ تے ول جیڑھے ویلے کوئی نواں وزیر اعلیٰ ٻیٹھا ہوسی، ول اساں اوندے کولوں منگݨ دی پوزیشن وچ ہی کوئی نہ ہوسوں۔ اتنے تک ونڄ وی نہ سڳسوں۔ پوزیشن وچ ہی کوئی نہ ہوسوں۔ جی۔ ول تاں او سب کل آکھسن کہ یار تساں، تہاݙا جیڑھے اپݨا وزیر اعلیٰ ٻیٹھا ہے، اوں نے کیوں نہیں بݨایا؟ اچھا، اے وی میں ݙس ݙیواں کہ اے ضلع واسطے کوئی ضروری کوئی نہیں جو پہلے کوئی انفراسٹرکچر بݨے، کوئی عمارتاں بݨن تے پچھے ضلع بݨے، ضلع دا صرف اعلان کافی ہوندا ہے۔ اور ایہو جیہاں مثالاں ڈھیر ساریاں موجود ہن۔ ننکانہ صاحب کوں مطلب ہے کہ او پرویز الہی نے ایئرپورٹ تے کھڑ کے اعلان کر کے ݙتا کہ میں ننکانہ صاحب کوں ضلع بݨا ݙتا، ضلع بݨ ڳیا۔ ڈویلپمنٹ تھیندی رہ ویندی ہے۔ اے ہک نواں بہانہ ساکوں ݙسیندن بلوچ بھرا۔ او آہدن پہلے اساں ایندی تیاری کریندے پئے، ول اساں ایکوں ضلع بݨیسوں، مستری لئی پئے، ہالی کم شم تھیندے پئے۔ پر کمرہ تیار تھی ویسی۔ جے کمرہ تیار تھی ویسی، چھت بعد وچ۔ ٹھیک ہے دوستو، ساݙے کٹھے شہزاد بھائی ساݙے پروگرام دے مہمان ہن۔ تہہ دل کنیں شکریہ انہیں دا کہ ساݙے پروگرام دے وچ ٹائم ݙتے نے، اپݨے قیمتی ٹائم دے وچوں اپݨے رائے دا اظہار ضرور کریسو۔ ساݙا پروگرام سݨ کنے جو حقیقت ہے، او ضرور کمنٹس وچ لکھسو۔ ول ملسوں نویں مہمان دے نال نیکسٹ ویڈیو دے وچ۔ ہک شعر، کچی تن دی تاݨی تاݨی ویندن، کچی تن دی تاݨی تاݨی ویندن۔ دوستو، ہݨ کجھ ہوش سنبھالو، باندر جھوک اڄاڑی ویندن۔